کار چلا کے ݙے۔ کون سا ہے؟ وݙا تاں ہے کوئی۔ کیمرے والے سارے وہاں سے کرو، اس سائیڈ سے، پیچھے کچھ دکھائی نہیں دے رہا۔ کچھ وہاں رکھ۔ ایک میں آپ غربت دا ویلا ہوندا ہے، چاشی ضروری ہوندی ہے ساری۔ وت اساں او سبزی منڈی دی دکان اشارے یار، اتھاں کرائے تے سائیکل ملدا ہے۔ او پچھوں ریڑھے والا سائیکل نہیں ہوندا؟ ہاں، ریڑھے والا۔ او جیڑھا اتھاں لڳا کھڑے، ٹیڑھا کھلا کسے۔ ہاں۔ او جیہاں ہوندے ہن، ٹھیک ہے۔ اچھا، او چا کے تے سواریاں چیندے ہاسے، سواریاں۔ تے سواریاں جیلے چا گھندے ہاسے نا، وت جیڑھے پیسے آنے، وت چس چا۔ میں ساری ݙیہاڑ سواریاں ڈھو ڈھو ونڄ کے تے سبزی منڈی نہیں، اوندے پرلے پاسے ٻہہ ڳیا۔ سوٹا لا ݙتا۔ میکوں آ ڳئی نیندر۔ رات the time ہے استاد۔ رات ہے نا۔ میکوں اتھائیں آ ڳئی نیندر۔ پر نیندر جو ہے نا، کائیں ویلا تھئے، ہک پینٹ پتلون والا کوئی ممی جیہا ٻال آ۔ توں ڈیرے دا ہوسی۔ پڑو کوئی اݙے کوں لتھے، پتہ نہیں کیا شے۔ چچا، چچا۔ میں اٹھی بیٹھا، میں کہ کون مر ڳئے؟ ہم نے ادھر اس اڈے پر جانا ہے۔ میں کہیا، اچھا، ٻہہ جاؤ۔ سامان رکھو۔ سامان ہے، اوندا ہک بیگ ہے، اوندے کپڑے ہن۔ او رکھے سے چا وچ، چھک چام سائیکل، نال وت بکھائی ݙتی۔ وا میں گھدی ڳیا تے گھدی ڳیا۔ پیتی ودا استاد؟ پیت وت، اچھا، پھر جیلے ٹائم پیتی نہ ودوں، اوں ٹائم اساں جیندے نہ۔ پی کے تے چھکی وینا، چاپو چاپ رکھی وینا میں سائیکل کوں۔ اڳوں بھردی پئی ہے پل۔ پل دے وچ لک آلے ڈرم نہیں ہوندے رتھے۔ او کھڑے ہن تھئے۔ میکوں پتہ کی شے اندھارے راتی آ۔ ٹینکر والے استاد۔ ہاں، او لک آلے پل جو بھردی پئی۔ بڑا سوٹا۔ او چیخاں مریندا آئی۔ میری اکھ کھلی، میں آکھیا، چاچی، توں ݙٹھم تاں بالکل چلیا پیا۔ ہاں۔ ٻہوں گندی تھئی۔ پھیرا وی ایݙی ایݙی دی اوندے وچ۔ او پچھے نا، چاچا ہمارا سامان خراب ہو گیا، تم کپڑے خراب کیے۔ میں آکھیا، ٹھیک ہو دا پترا، توں ہی ڈٹھا پیا، میں ڈٹھا پیا، میݙی چاچ پھس ڳئی ہے، توں ڳالھیں کرے نے۔ با انوں وت کیویں پولیس آ ڳئی۔ او اتھے ناکے چ ہوندے، انہاں لائٹاں مارے، بم پھٹے چٹا۔ انہاں لائٹ مار کے ساݙو آئن، کیا ہوا؟ میں کہ ٹھیک چھوڑو، نہ پائے کہ کیا ہوا، ݙسدا نہیں نے۔ کڈھو ساکوں، ہم کھبے ہوئے، ناک میں چھوما ہے۔ کڈھو ہم۔ انہاں ساکوں گھیر پٹ کے ٻاہر کڈھا، ٻاہر نکتے، ݙٹھم تاں سائیکل دے رم 90 دے اینگل تے۔ او استاد فیض اللہ پڑھیندا ہے، او ناویں چ۔ ہاں، ناویں چ پڑھیندا ہے۔ پڑھدے ناسے دے۔ ہاں، لنڈے والا۔ ہاں، لنڈے والا استاد فیض اللہ۔ ہاں۔ ہاں، ویلے ہوندے ہن نا، چنڳے چنڳے ویلے ہوندے ہن۔ ہݨ تاں استاد ہی نہیں لبھدے، نہ کوئی یار لبھدن پراݨے۔ جی استاد، ہاں۔ بالکل۔ با، اتھوں نکتے ہیں۔ شہری آہدا ہے، ہم تم کو کرایہ نہیں دیتے، تم نے ہم کو کرایہ ہے۔ میں آکھے جو میری چاچ پھس ڳئی، میرا سائیکل ٹوٹ گیا، کرایہ تم کیوں نہیں دے گا، سارا نقصان ہو گیا۔ پھر ڳئے، میں اوندے نپے ڳچی سوں۔ میں آکھے کرایہ تو تمہارا پیو بھی دے گا۔ بوجھا چھک کے وچ پیسے جتنے وڄے ہن کڈھ کے تے میں زور لڳ ڳیا۔ سائیکل نال گھلی ڳیا، بھرنا تے ودا۔ چلدا تاں نہ ہوسی نا استاد۔ چلدا کتھاں، سارے رال تاراں ماراں ترٹ ڳئے، چین ترٹ ڳئی ہے۔ پچھے کیسے بڑھدی ہے، کیسے جڑدی ہے۔ پر گھن کے ڳیاں اتھاں، دکان جیڑھی توں چئی وڄاں کرائے تے۔ اتھاں جو ڳیاں او ستا پیا۔ میں اتھاں سائیکل آرام تے چپ تے کھڑیندا تے تتر، تتر، میں کہ ٻولے ودا ہوں استاد۔ کیڑھا پٹے، کیڑھا سائیکل چا ڳئے؟ واہ۔ کرایہ نہ وی ݙتا۔ کیسے؟ کرایہ کتنا؟ چارج نہیں گھنی۔ واہ، واہ، استاد جی، اتھاں سارا وت ہک سرپورہ روڈ تے یار ہے۔ اوندا ناں ہے صبر کیڑھا۔ ہاں، امتیاز۔ چرس پیݨ آئی سارے نال۔ او وت حلوہ وی چھین آئی۔ ݙوجھے والا حلوہ نہیں ہوندا۔ او جیلیا۔ ولی داد والا۔ نہیں، اے ݙوجھی والا، پراݨے زمانے دی ڳالھ ہے۔ توں چپلیاں مرینی۔ بھونک نہیں، میں قصہ سݨا۔ اتھاں جو ڳیا نا، او ٻیٹھا ہے، اتھے کوئی حلوہ شلوہ کھانے سے، چاہ اتھے پچھوں نال ٻیٹھا ہے، ڈھابے والے کوں چاہ پینے۔ اوں آکھے، یار، میݙے مہمان آ ڳئے، میں وینا۔ ٹھیک ہے، میں شاگرد رکھی، بھئی کم میں آسے، پیو کوئی کھڑا نہیں۔ یار، بلا چس گھن کے نہیں والا، ایکوں تاں موٹر سٹے تیں سارے۔ گلا آ ڳیا۔ ہاں، گلا آ ڳیا۔ استاد، چرس نہیں ملی۔ کیوں یار، ایسا یار غلط ڳالھ ہے۔ او چرس والے دکان تے چھاپا پا کے پولیس والے آ ڳئے۔ اے مرنا شاید اللہ۔ استاد، ہݨ کتھے ویسوں؟ میݙی تاں طبیعت خراب ہے، چرس دے پچھوں۔ میݙا تاں، میں تو میدان ٹھیک ہے۔ میں ویندا نہیں۔ او میں ویندا نہیں۔ او ویندا نہیں۔